دروت و درہبات و سلامتی ءِ نیکیں واہگ ءَ گوں رژن ءِ سرچمگ ءَ منی واجہ و دوست و ہمبلاں شاہ گپتاریں استاد عابد آسکانی و آدگہ منی واجہ و شاہزانت و ندکار و قلمکار و پٹ پولکار و جہدکاراں ہست و سلامت و وشحال و وشنود باتے۔ دو سئے روچا گیش ایں کہ دیوان ءَ سیاہگ و زبان و ادب ءِ تہرانی سرا گپ بئیگ ایں۔ ہاس بزاں سیاہگ ءِ سرا گپ بئیگ ایں۔ و بازیں سرپدی مارا رسگ ایں و باز ما پہمگ ءَ ایں کہ کجام مردم کئی پلہ مرزی کنوک انت و اے ہبر دیما آیان انت۔ باز وشیں گپے۔ و ہر کس وتی ہیال و تب ءِ دارگا، پلہ مرزی کنگا آزات انت۔ و کسی سرا ہج نہ انت۔ بلے لہتے ہبراں کہ بایدیں بگشاں، منا باز وشی بیت کہ اے دیوان ءِ توکا چو محمد پہرئی ءِ ڈولیں استاد و زانتکار گون آں، واجہ ہارون اخلاقی ءِ ڈولیں مردم و استاد و زانتکار و سیاہگ ءِ استاد گون آں، ہمے دابا واجہ ماجد ارجمندی ءِ ڈولیں مردم گون آں، ہمے دابا واجہ عبدالواحد زرآبادی ءِ پیمیں مردم گون آں، ہمے دابا واجہ علی جمعہ زامرانی ءِ ڈولیں مردم گون آں، واجہ استاد ستار بگٹی ءِ ڈولیں مردم گون آں کہ استاد آں، او میر جان ءِ ڈولیں مردم گون کہ بلاہیں جہدکارے، اے یا دگہ بازیں واجہ و دوستے کہ طارق ہوت یا کہ عبدالغفور گردہانی، دگہ بازیں مردم ہنی ہستاں کہ آ حد و حساب ءَ ڈن آں آہانی نام کہ آہاں ہزارانی تعداد ءَ پہ وتا نودربر اڈ کتگ و وانینتگ و آہاں ونتگ و در برتگ۔ آ 16، 20 ہزار ءَ داں شتہ رستگاں۔ ہمے تچکین و سیاہگ ءَ ونتگ و در برتگ و راستی و تچکی ءَ سرپداں و ہچ پیما آ دگہ مردمانی گپ و ہبرانی تچکی و راستی ءَ ہوں زاننت کہ تچک کجام ایں و چپ چوٹ کجام ایں۔ اے چیزا ہنی ادا اللہ ءَ روچ کتا و باز جوانین و سرپدین و رہشونیں مردماں سیاہگ برتگ و دلجمیں آپسری ءَ انچینی ءَ سر کتگ کہ نی مرادانی منزل ءَ سر بیتگ۔ و انشاءاللہ نی کس ریپینگ ہم نہ بی و کس پہ لبز و گال و ہبری ءَ منی ڈولیں نزانتکاری ءَ دو گپا پہ وتی راہا ہوں تاب نہ کنت۔ سلامت بات، دیم ءَ توار بندگ۔ واجہ و دوستاں، انچو واجہ منی براتا، واجہ علی بخش دشتیاری ءَ باز وشیں گپ جت، جوانیں گپ جت، بلے لہتے گپا گوں ما گوں واجہ ءَ تپاک نہ ایں۔ پہ ہمے ہبرا واجہ علی جمعہ زامرانی ءَ ہم گوشت کہ اے گپ کہ آ واجہ ءَ گوشت کہ سید ہاشمی ءَ تہنا مکران ءِ گالوار زرتہ، اے آئی ءِ سرا یک وسریں بہتامے سید ءِ سریں کہ سید ءَ ہچبر اے کار نہ کتہ۔ سید ءَ استانداردی و ہما بلوچی ءِ ہیال داشتگ و بلوچی زبان زرتگ، بزاں دمگی گالواری نہ زرتگ۔ و ہمے اے گپ ہم واجہ علی جمعہ زامرانی گوں من تپاک آں۔ و دگہ واجہ علی بخش دشتیاری ءَ اے گپ ہم جت کہ استاد عابد آسکانی بزاں دوگانگی ءِ شکار ایں۔ نی آ گپ واجہ گو، بلے استاد عابد ءَ ہمے گپ کہ کتا ہمے ویڈیو تہا مشکت ءَ، اے گپ ءِ توکا واجہ وتی پدا ما جواباں ہم دئیگ ءَ، انچو واجہ علی جمعہ زامرانی ءَ گو کہ اگاں شما اے آباں عربی ءَ گاں زیرے گڑا دگہ کالبے جوڑینے بیارے۔ پرچہ چو بیت نہ کن کہ سیاہگ ہمے سید ءِ گین و ہمے 12 آب کہ ما کرا آنی توار جند نی گوں ہمے سیاہگ ءَ مان ریچگ بہ باں۔ چو بی اے نہ بیتگیں گپے، گڑا دگہ کالبے جوڑینگ بہ بی و بلوچی زبان ءَ چہ مردم سر بہ گوزاں۔ بلوچی زبان ءِ جند، تب، لبز، شیرکنی، گال ہچ ڈول ءَ گڑا پشت نہ کپاں۔ دیم ءَ توار بندگ ءَ۔ و دگہ واجہانی پسو جوانیں رنگی ءَ آدگہ برات و دوستاں داتاں، ما و زانشت علمی مردمے نیاں، بلے من دل ءَ اوپار نہ رو، ما وتی دومی گپاں جناں و گپ و واجہاں پسو جوانیں رنگی ءَ داتاں۔ واجہ محمد امین سربازی ءَ لہتے جست کتگ ات و واجہ ولید گربنی ءَ لہتے پسو دا، بلے انچو کہ واجہ محمد پارئی ءَ گو کہ واجہ اے یعنی مردم چو سادہ نہ، ادا نشتگیں مردم گیشتر ہما استاد و زانتکار و گرستگیں مردماں، آیاں وتی واسطہ وتی عمر ءِ گیشتریں بہر ہمے تچکی و راستی ءِ دستا آرگ ءَ پہ نذر کتا۔ نی آ پہمتگاں تئیں واجہ انچیں چیزے مئے لوٹے مئے کرا بیارے کہ ما پہ علتے کشتا چہ وتی زندہ دور داتا، مارا اے سکین داتا، گپ گوشتا واجہ سید ہاشمی ءَ کہ ما ہما درآمدیں گالاں 55 سال ءَ رند نی بکشنے او راجا کشتگاں۔ نی کہ ما کشتگاں تو شے پدے بیارے کہ مردم بزاناں کہ اے دریں گالاں۔ نی واجہ گڑا پرچی مردم مزاناں کہ مئے وتی گال نیاں، ما وتی گالاں شیرکنی نہ کریں، ہمیشاں و ہما انی آرتگاں تو راج دیمایاں، ہمیشی ءِ دیما آرگا زن چی بی؟ ہمیشی ءَ شما چیا وش نہ زناں اے ہبریگی کہ ما وتی تچکین و راستین و شیرکنی وتی تواراں گوں ہمگرنچی لبز و گال اتکگاں، آ ما کہ در کتگاں تو آہانی آرگ ءِ پدا لوٹوک ءِ وجہ اے من سرپر نہ بی۔ بلے بہرحال اے نی ہما وہدی مردماں نہ زرتگ و چگل داتگاں، نی و مردم، نی و ہبر چہ الوتا گوستا، نی و بازیں چیزے انجام گپتا۔ بازیں چیزے کہ ما پیسرا، بلکہ 10، 15 سال پیسرا ما اجن مجن توکا بیتیں کہ بلکہ اے سیاہگ رواج بگری یا مگری، بلے ما مرچگیں جاورحال ءَ گندیں، ما گندیں ہنچیں جوان و ورنا و پاد اتکگاں کہ آہاں اے سیاہگ ءِ واسطہ لانک بستگ و پہ جوانی، پہ مالی و جانی تاوان کشتگ و زانشتی بنیاد ءَ کار دیما برتگ و ہبر راج ءَ سر بیتا۔ راج ہرواہ و بدواہ زانگیں، راج راست و چپا سرپدیں، راج شپ و روچا پجا کارگیں، راجا ہر چیز دستا کپتا۔ اے ٹیکنالوجی ءِ دوریں، اے روشنائی ءِ دوریں، اے فکر ءِ دوریں، اے کسے پہ دو ہبرا ریپینگ و چہ راہ تچکی و راستی ءَ چہ گسر کنگ ہنی مردم نباں، ہما وہدی نہ بیتگاں۔ نی ما شما اگاں تپاکی ءَ کاریں، اگاں دیوانی توکا پہ اوپار گپ جنیں، گڑا وتارا وژنام کنیں۔ باقی راج ءَ نہ گسر کت کنیں، نہ راج ءِ راہ ءَ تاب کت کنیں۔ اناں ما وت کم شرپ بئیں، ما وت سبک بئیں، ما وت زانگ بئیں، ٹک و نشان بئیں۔ باقی تچکی و راستی ہچبر پدا نہ تری و واتر نہ کنت و وتر بے راہیانی آماچ نہ کنت۔ ہست و سلامت و وشدل و وشنام بات ئے۔ سرجمیں دیوان ءِ منی واجہاں، منی دل کلاتے وش بی کہ اے دیوان ءِ تہا انچیں شاہزانت و واجہ گوناں کہ راستی و تچکی ءِ استاد انت و سرپد انت و زانتکار انت۔ ہست و سلامت و وشدل و وشنود بات ئے۔ منت وار۔